هن رات جي خصوصي عبادت آهي صلوة التسبيح جي نماز. صلوة التسبيح جي نماز ان شاء الله تعالي باجماعت ادا ڪنداسين. اها اهڙي نماز آهي جيڪڏهن سال ۾ هڪڙو ڀيرو نه ادا ڪري وٺو يا زندگي ۾ هڪڙو ڀيرو ادا ڪري وٺو، توهان جي زندگي جا ننڍا وڏا، ظاهر ڳجها، عمدن خطأن جيڪي به گناهه ٿيا ان نماز جي برڪت سان زندگي جي گناهن تي ليڪو. ۽ هن رات جي نماز صلوة الخير جيڪا حضرت امام حسن بصري رحمة الله عليه فرمايو ته حضور عليه الصلوة والسلام جي هڪ نه، ٻه نه، چار نه، 30 اصحابن کان مون پاڻ ٻڌو. حضور جي 30 اصحابن کان مون ٻڌو ته جيڪو پندرهين شعبان جي رات ۾ صلوة الخير جا نفل ادا ڪري ٿو، رب ان جي ساري زندگي جي گناهن کي بخشي معاف ڪري ٿو ڇڏي. ۽ اها صلوة الخير جي نماز جيڪو ماڻهو ادا ڪري ٿو، الله تعالي جنت ۾ 7,70,000 ملائڪ ان جي لاء ڊيوٽي ۾ لڳائي ٿو. گهڻا؟ 7,70,000 ملائڪ انهن کي رب ڊيوٽي ۾ لڳائي ٿو ته ان ماڻهو جي لاء جنت جون ماڙيون ٺاهيو، باغ پوکيو، بنگلا لڳايو قيامت تائين. جيڪڏهن 100 مزور به بيهن ڪم تي ته ڇا ٿو سمجهين؟ 100 مزور بيهن، هفتي ۾ مهيني ۾ ڪيڏي ماڙي ٺاهي وٺندا؟ 7,70,000 ملائڪ قيامت تائين ان ماڻهو جي لاء بهشت جون ماڙيون ٺاهيندا، بنگلا ٺاهيندا، باغ پوکيندا، جيڪو صلوة الخير جي نماز هن رات ۾ پڙهي ٿو. اگر وہ بنده اس اگلي سال مين اس ڪي موت واقع هو جائي، مر جائي، تو وہ روز محشر شهداء ڪي جماعت مين اٺايا جائي گا، اس ڪو رتبه درجه شهادت عطا ڪر ديا جاتا هي، جو صلوة الخير ڪي نماز پڙهتا هي. اب سنيي اس ڪا طريقه ڪار ڪيا هي، وہ 50 نفل هين اور 100 رڪعات هين، هر دو رڪعت ڪي بعد سلام ڦيرنا هي، اس ڪي نيت يون ڪرين گي ڪي نيت ڪرتا هون نماز ڪي دو رڪعت نماز صلوة الخير، اگر هر دو رڪعت مين آپ نيت ڪرتي جائين تو ڀي جائز هي، اگر 50 نوافل ڪي يڪ لخت نيت ڪر لين تو ڀي جائز هي. 50 رڪعتن جي گڏيل نيت ڪري ڇڏيو ته به جائز آهي. جيڪڏهن هر ٻن رڪعتن تي نيت ٿي ڪيو، نيت ڪيان ٿو نماز جي، ٻه رڪعتون نماز نفل صلوة الخير پڙهان خدا ڪارڻ، مون ڪعبة الله شريف، ٻانهپ الله جي، الله اڪبر. سمجهو ٿا؟ پوء هر رڪعت ۾ الحمد کان پوء جيڪڏهن ٽي ڀيرا قل هو الله احد پڙهو بهتر آهي. 11 ڀيرا قل هو الله احد پڙهو، لڱن ۾ ساهه اٿو، همت رب ڏني اٿو ته 11 ڀيرا پڙهو، پر جي ڪراڙا آهيو، پوڙها آهيو ته پوء ٽي ڀيرا. ڀلا جي ٽي ڀيرا به نه ته پوء ننڍيون سورتون جيڪي به توهان کي ڏانهن ياد آهن اهي پڙهي سگهو ٿا.